انا رکی نا انا جی ادھر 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 انا نا میم انا نا میم انا جی رکی رکی انا جی رکی رکی ایک سیکنڈ ایک سیکنڈ کیا دیکھیے ایک لوگ کو انا نے اپ کے ہائٹ میں انا جی یو دے یو دے یو دے انا نا جی یا دیکھیے پیچھے پیچھے انا نا جی ہاں بس کیا بات ہے مست بائے انا جی بائے ملائکہ میں ملائکہ میں میڈم وہ اگین میڈم